سہرابا گوشے کسیا ڈیلے جا، سس پہ جنگا دور کت توکا بلکا۔ تو وت چیزے انصاف کن، اے وا حیوانے، ایشی جنگ۔ کجا تو گوں وتی زی دستاں و کجا اے کودک؟ سہرابا درائینت، حیوانے یا گوسپندے، من دگہ ہچ نزانی، گندے آئندگہ ایشی منی نام گے۔ سہراب سر پر نہ بوگا کہ چی بگوشی۔ سک تال و ترپش بو۔ چوشیں مردمے نیست کہ لیبو دیما کپتگا و لیبو آئی وتی نام نہ بستگا۔ ہمے ترسا میتگے مردم لیبو دیما کم کما کپتگ اتاں کہ چوش مبی لیبو وت گڑیں نامے ہمارا توار بکنت و ہمے نام پہ ما باندا کنتے جوڑ بہ بی۔ منا چہ بے سد و سما لیبو پسانی حساب کنگا۔ جنگل تی چنکا پس بوتا۔ وہدے چمی پہ منا کپتاں گلا بال بو۔ کہور، اڑے جنگل، بچا لالا وشبو ء۔ لالا وشبو، تو بگو باریں پس کئی آں؟ اے پس پیرک ئیگاں لیبو۔ انا، انا، بگو اے پس لیبو ئیگاں۔ لیبو لاڑوکی ء لگے۔ شریں واجہ، اے پس لیبو ئیگاں۔ بگو اے کہور و جنگل ئیگاں ہم۔ اے کہور و جنگل ئیگاں ہم۔ لیبو گلا بال بوت۔ لالا وشبو، انوں تو کجا روگا ئے؟ من پسانی چارینگا روگا اوں، دگہ کجا روگا اوں؟ من بیزاریا گوں گوشت۔ انا، بگو من کہور و جنگل میتگا روگا اوں۔ منی و جان ء پٹ بال بوتاں۔ اے گنوکا چون سما کپت کہ من جنانی جمپا روگا اوں؟ اوڑے، من کہور و جنگل میتگا روگا اوں بس۔ من کمے زہر گپت۔ لالا وشبو، دمبو انو چمدا گوست۔ لیبو ء کشے گونڈاس ء الاسگے جت و پادارا چست کت و یک قبرے آرا مس جنگا لگے۔ چیزے ڈونڈوار قبرانی شکانی سرا نشتگا۔ او کہور ء بانڈمے سرا لہتے گراگ بالا ات۔ لالا وشبو، کہور و جنگل گوشاں، وہدے تو مئے میتگا روئے، اودے مردماں سلام کن۔ شرے لیبو، کہور و جنگل ء سلاما و ما سر کنی۔ تو بگو تئی سلاما بارے کیا بدے؟ منی سلاما؟ منی سلاما اودا چاکرے چار چما بدے۔ من راہ گپتوں۔ پشتا لیبو ء لبجگانی توار آہگا، گراگ مرچاں سک کوار کوار کناں۔ صبر کنے، شمئے دوا من ساتگ و تیار کتا۔ انچو نئے کہور، انچو نئے جنگل۔ آسمی ء و نزانے، منا سک کوہت بو۔ مزنیں جنجال و پنٹ و ونڈے ء پد یک شیشمے دارے پیتی ء دست کا کہ ہشکیں پوست ء پر ء و آیانی سرا یک کورزیمیں نبشتہ ای لکھوکا۔ پشت ء مرگ کاں ایشاں، سر ء جنگ ء کارا کاں، چون ء کنے؟ من گوں گلوتگی آسمی ء را گوشت۔ اڑے اوڈ، اے پوست نیا تو بزاں ہشکیں زر ء، سک نیازکار ء۔ وہدے ما ایشاں نودانزانا بہ براں گلگ مکاں، ہمے مئے بہتاں کہ ہدا مارا داتا۔ کمے توکل کن و منا کمکے کمک کن کہ اندیمیں جاگہے ایشاں ایر کناں۔ و پہ ہدائیگی وتی دپا بدار، من سہی، تو سہی، ہدا سہی۔ پوست چہ پیتیا کشت و یک شریں جاگہے اندیم کتاں و چیدگی مک و ہمے گر و کش ء روزرد بو۔ من دیست کہ آسمی ہچ بژنیگ و ملور نہ انت۔ منی ملوری ہم کم کم ء گار بوان بوت۔ یک وہدے من ساکن بوتاں و ترہتوں، اڑے سنٹو، تو مپت ء ہدا پریشان ئے۔ اے پوست انچو بازاں، من تیوگیں زند ء ایشاں ببراں نودانزان ء بہا بکناں، نہ ہلاں، بلے غلامک پہ ہدائیگی وتی دپا بدار و بس۔ ڈکال و نگورتی ء تیوگیں دمگ سوتکگ و ویراندان کتگ ات۔ زمین چو رودا سجہیں روچ ء تپست و بیگاہ بو۔ انچیں لوڑ و مجی ء مان شانتگ ات کہ ہچی مہم نہ بوہگا۔ ہوٹگانی آپ و دیریں ہلتگ ات۔ کئورے گور مشت و ہشک بو۔ بے وردی ء مال و دلوت یک پہ یک ء مران اتاں۔ دلوتانی مرگ پہ ڈونڈواراں سوب و مژدہی ء۔ بگند ہر وہد ء ماڑی ء قبرستان ء ہمیشانی نندگ و پاد آہگ ء۔ لیبو ء گنوکی ہم ودتگ ء، آپ و تامی و ہبر و حالی ہچیگی نہ ء۔ تیوگیں روچ ء ماڑی ء قبرستان ء ہمے دراجیں قبراں سوار ء۔ کشا کوتی سنگ و ڈوک مچ ء، انچو کہ چمی پہ ڈونڈوار و گراگی ء کپتاں، چگل پہ چگلی کتگ ء، دپا گوجی ء جتگ ء۔ دپا گوجی جتگ ء و چمی سہر سہر چو انارا اتاں۔ کجا روئے شما گوار گوشاں؟ صبرا بدارے، شمے دوا من ساعتا۔ من شمارا نئیلیں، ادا شما بے یا من۔ و شما بنند و بچارے، روچے نہ روچے من شمارا تاچینیں۔ پٹیں شمارا و نالتیں شمے نسلا۔ پیرک ہم ہشک ء ہدا ء، سجہیں روچ ء چمی ماں آزمان ء اتاں۔ اگہ کسی ء جست کو، واجہ اے رندی ڈکال ء سک دراج نہ کشتہ؟ آئی ء بس ہمینچو گوشت کہ کاہاں تور و کاہاں امبوئیں بہار، بلے نیایاں ہما مرد کہ بیتگاں دمبانی میار۔ پالیاں پال جت، رملیاں رمل جت و ماسگیاں ماسگ بس۔ درستانی گوشگ ہمیش ات، کد و باندات نیست، ہور بی۔ بلے انچو ہور بی کہ ڈن و ڈگاراں ہشکیں آپ تچی و آسری چے بی، ایشی ءَ کس نہ زانگا۔ یک روچے جمبر کولمبگ و جڑی اتاں، گوات سارت سارتا کشگا، ساعتکے نہ گوست، جمبراں تیوگیں آزمان ءِ دیم ڈکت۔ اول سرا ترمپ ترمپا لگت و پدا دردی کو۔ چو مشک ءِ دپا پچ بوت و چم چہ چما مئیم نہ بوت۔ ہور دل ءِ مئیلا رتک۔ انچو معلوم بوگا کہ واجہ ہدا انچو روچے نادلگوشی ءِ حساب و کتابا یکیں روچا بروبر کنگ لوٹی۔ شپ ءِ نینگاما ہورا تم کو، ہر نیمگا آپ ایر رچگا۔ مرچی آپریچ وتی پیشیگیں توارا نہیں، منی خیالا کئورا ہار کتا، پیرکا گوشت۔ شپ ءِ شپ ہما دمانا لہتے مردم حالے گرگا شت، اتک و حالے آورت کہ او واجہ، کئور دپ ماں دپ ایں و چہ لنٹاں سر رچگا ایں۔ ما و شما برزگا ایں، بلے آ دست ءِ بازار ءِ باروا ہچی گوشگ نہ بی، ہدا وا ہیرے بیاری۔ سوبا مالا ما شت و چارت، کئور ءِ ہما دست ءِ بازار تیوگا ہارا ملتگا۔ بس ہمینچو بو کہ بازار ءِ مردماں وتی گندل و نپاد کشتنت و برزگترا شتاں۔ و لہتے مال و دلوت و ہرچی کہ گوں وت برتش گوں، برتش کو برتیں گوں۔ بلے ہارا زیادہیں موہ موکل نہ دا۔ وہد گوزان ءَ ہار ءِ آپ ہشک بو، مہلوک پدا وتی ہنکین ءَ واتر بوتاں و وتی تاوان ءَ بے ہال بوتاں کہ ہمے ہار ءِ سوب ءَ بوتگ ءَ۔ و عمرے وڑا وتی زند ءَ گوازینگ ءَ لگتاں۔ باز روچ ءَ پد یک روچے آسمی ءَ جست کو، ہما پوست چون بوتاں باریں؟ بچا اگاں ہارا نہ برتگاں، گڑا منی ہیالا ہمیشاں ببراں بہا بکناں، نودرنزانا چے گوشے؟ ہاترا جم کن، پوست من شری ءَ پہریزتگاں۔ آسمی ءَ منا دلبڈی دات کہ تیار بو، پونشی سہب ءَ مالا چدا لڈاں۔ منی تیاری چیا؟ ورنا و نوک بروت اتوں۔ شپ و روچ مانا پہ ما یک ءَ۔ لہڑیں ہون گوشے رگانی تہا چول جنگا۔ من ہما ساعتا تیار اتوں۔ کروسانی بانگ ءَ بے ترک و تواری ءَ پاد اتکوں۔ ہینزک ءِ منتگ و جنترانی توار ءِ نیامجی ءَ کدی کدی کچکانی الاسگ و ہرانی سرگ ءِ توار ہم ہوار ءَ۔ تیوگیں سوتکال ءَ یک مجے ءَ مان پوشتگ ءَ۔ بلے سوتکال ءِ ماڑی ءِ برج و کنگر ہمے مج ءِ تہا ہم ودی بوگ ءَ اتاں۔ من و آسمی سرپرندی وتی مہریاں سوار اتیں، دوئیں ہاموش اتیں۔ آسمی ءَ نزانیں منی جند و دور پاندیں تیابانی ملاراں نوش ءَ۔ پرچا کہ چیزے آسمی ءِ داتگیں سکین و چیزے منی وساچیں ہیال۔ وہدے ما سوتکال ءِ گڈی گٹ ءِ دپ ءَ رستاں، روچ ءَ ٹک کتگ ءَ۔ چک گردینت و چارے، بید ءِ ماڑی ءِ برج ءَ کہ روچ ءِ برانزی سرا کپتگ اتاں، دگہ ہچ مئیم نہ بوت۔ پشت بہار ءَ کاہوشیں لیوار ءَ ہرچے سوتکگ و اوشینتگ ءَ، دور کوہ ءِ سنٹ ءَ لہتے کوکر پاد آیگ ءَ۔ آسمی ءَ وتی مہری گوں منی مہری ءَ کش ماں کش کت و گوشت، انو بچا گراپ ءِ موسم ایں، اے موسم پہ کشار ءَ نہ رستہ۔ و گندے اگاں درد و ترونگلی کو، گڑا اے بری ماش پرماش ارزن و سوروچ تیری جنگل ءَ بی۔ گپ گپ ءِ تہا آسمی ہاموش بوت و اناگہ الہانے چست کتی کہ بشامی نگورتیں ہوراں کاہنت و رواں بیگاہاں، گوہرنت مارا تر کناں، گرندنت و مارا کر کناں۔ تیوگیں روچاں ما سپر کو، ابید نیم روچ ءَ کہ یک کلگے ءَ ما بوتک، ماریان ءَ کاہ و قدیم کنائینت، وت ہم چیزوکے وا۔ کمے دمارا بالا کو، پدا راہدگ بوتیں۔ روزرد کزا ءَ۔ وہدے روچ و بالی ءِ مرگ دوئیں درنگ ءَ روگا اتاں، دور کوہی ءِ دیم ءَ یک ہلکے ودی کنگا۔ آسمی ءَ گوشت، اے ہلک ءَ گندے، ایشی ءَ کوہبن گوشاں۔ منی برات گونگیں سنگت اساؤ ءِ ہلکے۔ ما دیریں دچار نہ کپتگاں و شپ ہم کپگا ایں، اے شپی ہمے ہلک ءَ من بوجاں۔ کور چے لوٹی دو چم؟ من وتی ءَ گوشیں و سک دم برتگ ءَ۔ مئے سر بوگ ءَ روچ ہم کوہانی پشت ءَ ایر بک ءَ، آزمان ءِ دیم ءَ یک عجیبیں سوری یے شنگ ءَ۔ کوہبن کوہی ءِ دیم ءَ یک وش زیدیں ہلکے ءَ۔ بند ءِ سرا چیزے چنبی ئیں لوگ اتاں۔ لوگاں چہ کمے پسند پراہ و دراجیں کاپرے بستگ ءَ، ہمے اساؤ ءِ اوتاگ ءَ۔ بند ءَ چہ جال شاہگانیں ڈگارے ءَ کہ پلتگ ات و یلہ داتگ ات۔ ہمے ڈگار ءِ کش ءَ دومی ڈگار ءَ بیسی بن مچ اتاں و لہتے امبی درچک اتاں۔ اساؤ ءَ مارا بیا وش اتک و بنند کو و کاپر ءِ چیرا برت کہ اودا چما پیشتر دو سے مردم نندوکا و دیوان کنگا۔ نندوکیں مردم گوں ما دلگوش بوتاں، حال و احوال اش کت۔ دمانی ہاموشی ءَ رند ہما گپ کہ چہ مئے آیگ ءَ سستگ ءُ کپی بوتگ ءَ پدا بنگیج اش کو۔ چمیشاں چہ یکے کہ پہتہ و دیوانی مردمے گندگ بوگ ءَ شاکاریتی، گٹی سپا کو درائینتی، بچار رودین، تو و منا شات نہ بئے۔ اڑے تئی پاد و منی چم، بلے مردماں گوشتہ کہ لٹ ءَ بور پہ برات ءَ ہبر ءَ بکن ہدائی۔ تو یاڈالیں لیوارے پشت ءَ مبو۔ اے سک ترن و گورناکیں۔ اڑے اے کجے مقامے کہ تاکو ءَ بار نیست؟ تاکو سالونک زاہلیں مردے نکاح بوتہ، شما حقے نہ بکنے، رو و ریا مکنے۔ کجام جنینے کہ آئی ءَ جہاز و لب نے؟ اگاں مئے دود و ربیت ءَ زورے، مردے مالے اشتگ و جنینیگیں، آئی ءِ لب و جہازیں۔ دگہ گردریشیں مردمے نشتگ ءَ، کمرزانی بستگ ءَ، گپ ءِ سری پروشت۔ مزار منی برات، تو ہرچی گوشے راست ءَ، بلے تو اے لیوار ءَ نزانے، چونیں شردوئیں گوئے۔ ہر نیمگا وتی پاداں مان اڑینی۔ تو بگو، اے ریکو، اے چبٹی، کلیرو، کنری، کنٹگی و جوانگز چوشیں جاگہے سر اتکا کہ اے شوم روچ گوشی منی باہری مان نیست۔ جاگہے پتی بارے، جاگہے پیرکی بارے و جاگہے بلکی ونڈے۔ نوں بچار، بے ذات ءَ کہ تاکو ءِ باری چیر گوجینتگ ءِ پشت ءَ کپتہ۔ چیر گوجینگ ءِ پشت ءَ کپتہ۔ سیمی مرد کہ دیراں نشتگ ءُ ہاموش ءَ برانز گپت اناگہ ءَ۔ اے جونکیں لیوار ءِ بستار چی ایں؟ اے و تریں مردیں۔ ما زاناں تریں مردیں، بلے واجہ کہ دنیا ہمے تریں مردے ہمراہ ایں، من و تو چے کت کناں؟ شر ایں، انوں لیوار کجام ڈگار ءِ سرا اڑی کنگا ایں؟ بلے من ترا سرپد کنیں۔ مستریں اڑی اے مرد ءِ دوئیں دراج بندانی سرا ایں کہ یکے ءِ سر چہ ریکو ءَ بگر دانکہ ارزنی کلیرو چشی ڈگار و تانکہ تلارگ ءِ آپ ریچ ءَ کہ للہ ءِ ڈگار ءِ چار حداں گیشی۔ و دومی دراج بند مگسکو، ڈنو، گزی، چارکو تانکہ بیلگ ءَ روت و سک بی۔ رودین ءَ شری ءَ مرد ءَ را سرپد کو۔ بیدے ڈگاراں سالونک ءَ دگہ گڈمالے است؟ مرد ءَ یک رندے پدا جست کو، واجہ گڈمال چی آں؟ 10 پس، دو گوک، یک تہتے، لہتے گندل و نپاد، دو رود و یک تاسے و ہمے وڑیں لہتے دگہ گند و گسڑاں۔ بلے لیوار و دست ءَ جان ءَ نئیلی۔ اودا مچتگ و اوشتاتہ کہ تاکو سئے گڈگ ءِ شریدار انت و بس۔ آ و گوشی کہ تاکو ءَ سالونک ءِ مال ءِ تہا ہچ دست و دعوائے نیست۔ اگاں بچارے لیوار و منی وتی ہڈ و ہون ایں، آئی ءِ گوشت گوں منی گوشت ءَ گردی۔ یک نیمگے ءَ منی حقیقیں ناکوزتکیں و دومی نیمگ ءَ آئی ءِ گوہار ہم منی لوگ ءَ ایں۔ یک ہبرے ما بکنیں، گپ صد و ہبر ءِ بن یک۔ بن اصل ءَ اے ملک ءِ حاکم نے۔ اے پوستگیں لیوار کئے بو کہ مچے کہ من بار نہ دیں۔ حق و انصاف ءِ گپ ءَ کنے، لوگ ءِ لاپ تیوگ ءَ جنین ئیگیں۔ مج نہ ایں کہ لیوار یک بچی ٹالے چست بکن، بچی ٹالے چست بکن و پش کپتگاں گوک و پس۔ باید و ہمیشی کہ لیوار دو پس پہ شیرواری ءَ تاکو ءَ بداں۔ و پدا اے گپ ءَ اگاں لیوار ءَ مرگ منتہ کہ من لوئی ءَ نہ دیں، منی رپتگیں مات ءِ نشانی ایں، تاکو ہم سرا بسوچیتی و بدنتی۔ میتگ ءِ مستر زاناں کئے ایں؟ آسمی ءِ دپا نہ اوشتات و جستی کو۔ شنکو تئی دپ ءَ شریں، تو اے جست کو۔ منی رپتگیں پت ءَ گوں ما ہر وہد ءَ یک قصہ یے گوشتہ کہ یک رندے چو تئی ءَ مردمے سرگردان بی و سری یک ہلکے ءَ کا و ہمے وڑا ہمے جست ءَ اودے مردمے ءَ را کاں کہ واجہ اے ہلک ءِ مستر و کستر زاناں کئے ایں؟ ہمے مردم جواب ءَ گردینی و گوشی، گوستگیں سال ءَ منی پت ءِ مادگ ءَ زات و مستر و کستر ہما بوت۔ و انسالی ہدائے برکت ءَ منی مادگ ءَ زات ءَ و مستر من اوں۔ دیوان سک وش ات و من سک مشکول اتاں۔ آسمی ءَ گوں من ہلوت کو کہ بیا کہ اساؤ ءِ کستریں گوہار مورتک سک نادراہ ایں۔ بریں ہمائی ءِ حال ءَ بگراں باریں۔ کسا نہ زانت کہ چی انت، روچ پہ روچ زرد تران ءَ چو الیکدار ءَ پیان و کڈانے، چو پیش ءِ تاک ءَ بوانے۔ ہدا بزاں چی انت۔ کسے گوشی بد نظریں، کسے گوشی زہرگواتیں، کسے گوشی جنسے گوں کپتگی۔ حکیم، طبیب، ملا و میاں، دارو و تہلگ وتی گریبی گنجائشاں ہچ پش نہ گیتکا۔ بلے انگا ہچ پہ ہچ۔ ہمیشی مرچی مورتک ءِ پت ءِ ملا مہروان چہ میاں ءِ قلات ءَ لوٹائینتا۔ گوشاں اے ملا و نہ رستا پہ استالاں زمین ءَ ایر گیجی۔ ایسان ءِ داسپان ءَ نہ ہلتگ ات کہ دپ نہ اوشتے۔ آسمی ءَ مورتک ءِ جندارا جست کو۔ مورتک منی گوار، ترا چون زاناں؟ منی حال ءَ مپرس لالا آسمی۔ مورتک ءَ گوں نزوریں گالواری ءَ پسو ترینت۔ شپ وا پہ منا میایا، گوشے کسے منی پاد و دستاں ٹٹائیت و منا یک تنک و تہاریں چاتے ءَ ایر داں۔ ما وس کنیں کہ وتا ہمے گر و بنداں چہ آزات بکنیں، بلے ہچ۔ من تلوسیں، من تلوسیں و دم بریں۔ نوک چہ نادوکاں ہشک و کلنڈ بی۔ و ہر وہدا کہ من سرا ایر کنیں، دل کہ کمے وینگ بی، من یک وابے گندیں و چشیں شپے نیست کہ من اے واب ءَ مہ گندیں۔ ہدا بزاں تو جنی ئے، جنسی ئے، رستری ئے، من و ہچ دروشم کتی نہ کنیں۔ کئے تو منی دیما اوشتی، تو منی گویاک ءَ بارت و پدا من ہکل کن کہ من شدیک و مورتک۔ کارنپس یک یک و ٹک ءَ منی نام ءَ گیت۔ منا پر آئی ءِ شومیں دپ ءَ سک بد کہ، بلے من نالاج اوں۔ من زوت زوت ءَ منجلے پر چہ نارشت آئی ءِ دیما ایر کنیں و نان ءَ پچیں و کوت کنیں۔ من پچاں کنیں، آ وراں کن۔ من پچاں کنیں، آ وراں کن۔ انچو نان ءِ پچگ ءَ منی دست تراول، انچو نان ءِ پچگ ءَ منی دست تراول باں۔ بلے آ بے ہدا ءَ پہ من ہچی بزگ نہ کن۔ چہ بے وسی ءَ چماں ارس در کاں، دل گوشی دو درک و بتچ، بلے آ ناجبر چانٹ ءِ دپ ءَ میلانک ءَ من شدیک اوں مرتگ۔ آ پدا نردک جاں، آئی ءَ بس ہمے یکیں گپ زپت کتگ کہ من شدیک اوں، من شدیک اوں، ہدا تئی دپ ءَ لل کنات۔ من سوکیگ بئیں و درائینیں، سپت نان و منجل نارشت و سیاہلاپ کو، نوں بگو باریں تئی پرس و پاتیا سر اتکا؟ زانے آ دستگیر جتا چی گوشی کہ لال شہباز و لال کہ لاڑانی ءِ چک پروش کنات۔ گوشی، او مورتک، من انگہ شدیک اوں، تاکہ من ترا مہ وری منی گوشن در نئے۔